ذي ب 250. 250، وهذا مسوي لي بعد discount. اي بس شوف السعر هنا مكتوب 115 يا سامي. ذا السعر القديم. ايه السعر القديم ذا. إيه. تبع سعرها الحين. احس انه في مؤامرة. مؤامرة؟ ايوه، يبون يبعدون مرتضى عن سامي عشان يبعدون مرتضى عن سامي. ايوه، عشان يضيعونه. من هو ذا ليه؟ من هو ذا ليه؟ قل لي بسرعة. جايك في الحكي يا سامي. في خطة مسوينها، خطة خبيثة عشان يشيلونك من قيادة الرحلة. إيه. ايوه، ايش قالوا؟ قالوا الخطة ما لها الا نبعد سامي عن مرتضى. ايه، عشان تنشال القيادة. ايوه، عشان يستوحدون فيه. ايه، هذا اللي صار، استوحدوا فيني. ايوه، ما بقادرين عليها. ايوه. ايه، ومنهم ذا ليه؟ اعلمك الحين يا سامي، اعلمك الحين. ما تعرف. ايه والله يا سامي، جابوا لي سلطة فواكه، قالوا ان ذي السلطة سلطة محترمة وجايبينها من الحسا. هاك يا مريض يتغذى. انا كلت يا سامي سلطة الفواكه وطحت. مسوي عليك مؤامرة. ايوه، عشان طحت انت انا طيح. ايوه. ايه، ومن كلت انا يا سامي سلطة الفواكه ما شفت العافية. يا الله. ايه والله، مؤامرة ذي، مؤامرة. مؤامرة. ايه، ما راح اسمح لهم. انا مو بعادل.